مہروانیں گبو، سلام و دروت۔ من وش و سلامتاں، چہ ہاوند ءَ دعا لوٹاں کہ تو وش و سلامت بات ئے، گم و سکی مہ گندات ئے۔ آمین یا رب۔ گبو، بے ترا زندگی گوشئے یک ویرانگیں جنگلے۔ زند ءِ چاریں آتراپاں چو ڈکالی ءَ مانشانتگ۔ من چو تاکے ءَ گوشئے زر زر ترتگاں۔ لنٹاں ہشکی سرا کپتہ و دل ملوری ءَ انگر کتہ۔ زورآوریں شپ ہمک شپ وتی زونڈاں منی دلبند ءَ جنت و دانکہ سہب ءَ منا آگاہ کنت و روچ منی بالاد ءِ سرا اشکر پرشانیت۔ ہزار جہد ءَ ابید ہم من پیسری کرشید نہ باں۔ ہما کرشید کہ سنگتانی تہا کندگ و مسکرائی ءَ زانگ بیتگ، نوں آ نہ انت۔ نوں سنگتانی تہا وہد پہ وانگی ءَ گوزیت۔ انچو سما بیت گوشئے من بے بہائیں چیزے گار کتگ۔ من وتی وس کتہ پیسری وڑا برجاہ بہ باں، بلے نہ باں۔ چونہا درد و اندوہانی و مجال نہ انت منا چو کٹ ءُ کارا بہ براں۔ منا گیش تئی بے مہری و گستائی ءَ نپس ءَ رسینتگ۔ برے برے من ہیالانی بوجیگ ءَ سوار باں، دیر، سک باز دیر رواں۔ تاں من وتا گنداں کہ گوں تو سک گل و شادان آں۔ اے ہما وہد بیتہ من تو یک و دومی ءِ ہاترا تنیگ بیتگیں۔ بلے مدتے ءَ پد من گوں تو دچار کپتاں، گوشئے ہر چیز بدل بیتگ۔ مرچی ہر چیز چو درآمدے ءَ، تو، تئی لنٹانی بچکند و من درست۔ نہ گوشئے کہ یک وہدے ءَ من و تو دو جان و یک کالبے بیتگیں۔ بلے تئی میار نہ انت۔ کواسانی گوشگ انت کہ انسان وہد و قسمت ءَ بدل بیگ ءَ دیر نہ لگیت۔ پہر بندگ آدمی ذات ءَ نہ بیت کہ وپا ءَ جند ءِ وتی ہاک ءَ نہ کنت۔ نوں تو آ سجہیں ساہت و دمان شمشتگ انت۔ نوں تو دنیا ءَ ظالم و زوراکے و وتا بے وس ظاہر کنگا ئے۔ مرچی من عجب حیران آں، تو چون بے وس بیت ئے؟ ہما تو کہ مدام منا ہمت داتہ و گوشتہ، خورشید، دنیا ءِ دیما منا و ترا چو کوہا مک بیگی انت۔ بلے نوں تو وت دست چست کتگ انت۔ آ شپی کہ من تو ابیتکیں در ءِ دپا نشتگ اتیں، منی چمانی تہا گوشئے کرنانی تنے ات۔ من نز اتکگ اتاں۔ تئی چم وشھالی ءِ دنیا ءَ سیل کنگا اتاں۔ تو گوں ماہ ءَ چم درتکگ اتاں و من تئی پیشانی ءَ گوں۔ من ہما شپ ءِ ترانگ ءَ کپتاں کہ من تنیگ اتاں و ترا گوشت، گبو، من تنیگ آں۔ تو وتی دپیل منا داتاں و گوشت، من اشکتہ یک و دومی ءِ دپیلانی ورگ ءَ مردم مہر دوستی گیشتر بیت۔ من پہ بچکندے تئی دپیل وارتاں و تن پروشت، بلے انشپی آ وڑا نہ ات۔ من سک تنیگ اتاں، بلے ترا گوشت نہ کت کہ منا پٹے آپ بیار و بدئے، چیا کہ نوں من زانت تو آپاں دپیل نہ کنئے و منا نہ دیئے۔ چو و تو منی دیما نشتگ اتئے، بلے باریں کجام ہیالانی تہا گار اتئے۔ بہرحال، اے ہیالانی تہا من گون نہ اتاں۔ من یکوئی جیڑگا اتاں کہ اے ساعت و آ دمان ءَ تو پاد کائے و منا امباز کنئے، دلا تاہیر بکشئے، بلے اناں۔ آ دگہ وہدے ات کہ تو منا امبازاں زرتہ و شپ ءِ گڈی پاسا داں رضا نہ داتہ۔ بلے نوں گوشئے وش اتئے کہ من زوت چہ تئی دیوان ءَ پاد بیاہاں۔ باریں ردی چہ کیا ات؟ منی مہرانی تہا کمی یے است ات یا کہ تئی دل دنیائی لباں ترینتگ ات؟ واللہ اعلم۔ تو زانئے، من آ روچی ترا دوستیگیں دزگوہار ءِ دیما چیا جست کت کہ مہر پہ بہا رسیت؟ آئی ءَ گوشت، اناں۔ فلاں مردم ءِ لوگ واجہ زر و ماڑیانی واہند انت، بلے آئی ءِ زال ءِ دل ءَ ہچ گوات نہ جنت۔ چیا کہ آئی ءَ زر و مال و دولت ہست، بلے آئی ءَ وہد نیست پہ وتی زال ءَ۔ من لوٹت کہ تو بزانئے زر مہر ءِ جاگہ نہ گیپت۔ تئی دل ءَ اگاں تو ہستمندیں لوگ بانک بئے، وش و وشحال بئے، گڑا منی دعا انت تو شات و شادان بات ئے۔ گم ہزار ملت ءِ کشا مہ گوزات۔ اللہ بکنت تئی دل ءِ سجہیں مراد سرجم باتاں۔ من ترا ہچ ملامت ہم نہ کناں۔ تئی دیما وتی روح ءَ ہم نہ گراں۔ وشیں روچاں بات ئے۔ آمین۔ تئی وتی خورشید۔